ዋሽንግተን ዲሲ ዝፍኖ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ቪኦኤ ትግርኛ ኣብ 222631 ሜትር ባንድ ኣብ ፌስቡክ ኣብ ዩቲዩብን ከምኡ እውን ኣብ ሳተላይት ብቪኦኤ 24 ክትረኽቡና ኢኹም። ሰላምታና ተቐበሉ ክቡራት። ሎሚ ዓርቢ 14 መስከረም 2014 ወይ ከዓ 24 መስከረም 2021 እዩ። ዝተፈላለዩ መደባት ሒዝና ኣለና። ዜና ክነቅድም ኢና። ድሕሪ ዜና ክልተ ሪፖርታት ብቅደም ሰዓብ ክነስምዐኩም ኢና። ራብዓይ መዓልቱ ዝሓዘ ዋዕላ ሕቡራት ሃገራት ዝምልከት ሪፖርት ኣቐዲምና። ትካል ዜና ፈረንሳይን ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ኢትዮጵያን ብዛዕባ ተፈጺሙ ዝበሃል ቅትለት ኣብ ቆቦ ዝሃብዎ ሓበሬታ ክነስዕቢና። ምሳና ጽንሑ ስሩዕ መደብና ቂሐ ጽልመ እዩ። ምሳና ጽንሑ ደጊመ ጋብዘኩም ኣለኹ። ዜና ክንቅድም ካብ መንያ ተሓንዲ ምስም ክብራት ሰማዕትና ዝርዝር ዜና እንሆም። መዋሃድ ሰብኣዊ ሓገዛት ሕቡራት ሃገራት ኦቻ ካብ ፈላማይ ወርሒ ግንቦታት ሒዙ ከጽንዖ ዝጸንሐ ገምጋም ኢትዮጵያ ትማሊ 23 መስከረም ዘርጊሕሎም። እቲ ትካል ኣብ መግለጺኡ ሰብኣዊ ኩነታት ትግራይ ብቐጻሊ እናኸፈአ ይኸይድ ከም ዘሎ ከመልክት ከሎ እቲ ውግእ ናብ ጎረባብቲ ክልላት ዓፋርና ኣምሓራን እውን ብምልሓሙ ንሰለስቲኡ ክልላት ኣዝዩ ጸልዩ ከም ዘሎ ኣፍሊጡ። ጸብጻብ ኦቻ ከም ዘመልከቶ ብ20 መስከረም 62 ሓገዝ ዝጸዓና መኻይን ናብ ትግራይ ይእተዋ ደኣ እምበር እዚ ቁጽሪ ግን ምስቲ 11 ሚእታዊት ናይቲ ዝድለ መጠን ምዃኑ ጠቒሱ እቲ ጸብጻብ ወሲኹ ንተመዛበልትን ካልኦት በቲ ኩናት ዝተጸልዎ ወገናትን ዝውዕል ገንዘብ እውን 15 ሚእታዊ ናይቲ ዝድለ መጠን ጥራይ ተበፂሑ ምህላው ወሲኹ። ኣብ ትግራይ ዝጀመረ ኩናት ናብ ክልል ዓፋር ብምልሓሙ እውን ኣማእታ ሸሓት ህዝቢ ትኽልል ካብ ሰላማዊ መነባብሮኦም ኣመዛቢሉ ምህላው እቲ ጸብጻብ ይሕብር። ብተመሳሳሊ እቲ ኩናት ንክልል ኣምሓራ ኣመና ጸልዩን ህይወት ሰላማዊ ህዝቢ ኣመዛቢሉን ከም ዘሎ ኣመልኪቱ ብሕልፊ እኳ ካብ ዝበዝሕ ክፋላት ጎንደር፣ ደቡብ ወሎን ዞባኣዊን ኣሽሓት ህዝቢ ተመዛቢሎም ሰብኣዊ ሓገዝ ክረኽቡ ኣብ ዘይክእልሉ ደረጃን ውሕስነት ዝጎደለ ህይወትን ይነብሩ ከም ዘለው ጸብጻብ ኦቻ ይጠቅስ። ኣብ ሰለስቲኡ ክልላት መጠናዊ ሓገዛት ዳ ይባጻሕ ይሃሉ እምበር እቲ ዓቐን ግን ካብቲ ዝድለ ኣዝዩ ትሑትን ዝያዳ ምውህሃድ ዝሓትትን ምዃኑ እቲ ጸብጻብ ይጠቅስ። ዕጡቃት ትግራይ ኣብ ክልል ኣምሓራ ንገጠራትን ከተማታትን ብከቢድ ብረት ብምድብዳብ ኣብ ልዕሊ ሲቪላት ተኹስ ብምኽፋት ንዓሰርተታት ወይ ካብኡ ንላዕሊ ሰባት ቀቲሎም ኣቑሲሎምን ንብረት ዘሪፎምን ክብሉ መሰኻኽር ንኤኤፍፒ ተዛሪቦም። ሕወሓት ከምዚኦም ንዝበሉ ክስታት ቅድሚ ሎሚ ብምንጻግ ብነፃ ወገን ክጻረ ጸዊዒ እዩ። ገብረ መድህን ንጸብጻብ ኤኤፍፒ ብከምዚ ዝስዕብ ካቕርቦ እዩ። ክልላዊ መንግስቲ ኣምሓራ ኣብ ጥቓ ከተማ ቆቦ ተፈጺሙ ዝበሎ ጭፍጨፋ ክብል ገሊጹዎ ኣሎ። ዋላ እኳ ሕወሓት ቅድም ክብል ንሲቪላት ዕላማ ይገብር እዩ ንዝብል ክሲ ኣሉታ እንተሃበሉ እውን መሰኻኽር ከም ዝበልዎ 9 መስከረም 2021 ኣቋፅራ ፈረንጂ ተዋጋእቲ ሕወሓት ካብ ቆቦ ንኣንፈት ደቡብ 7 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ቦታ ብረትን ኣጽዋርን ምፍታስ ምስ ጀመሩ ነበርቲ ተኹስ ከፊቶም ንሕወሓት ካብታ ከተማ ምስ ኣባረርዎ እቶም ዕጡቃት ብጽባሒቱ ንሲቪላት ከም ዘጥቅዑ መሰኻኽር ገሊጾም። ኮሙኒኬሽን ብምዕጻው ኤኤፍፒ እቶም ተመዛቢሎም ኣብ ደሴ ካብ ዝርከቡ ዝረኸቦ ቃል መሰኻኽር ንምርግጋጽ ኣጸጋሚ እዩ። ንሓረስቶትን ካብ ጎረባብቲ ከባቢታት ንስራሕ ዝመጹን ጨፍጪፎም ኢሉ ነባራይ ከተማ ቆቦ ንኤኤፍፒ ካብ ደሴ ኣብ ዝሃቦ ቃል ኣብ ሓደ ቐጽሪ 7 ሬሳ ርኤ 4 ካብ ሓደ ስድራ እዮም ኢሉ እዚ ድሕሪት ዝተረፉ ኣባላት ስድሩ ሓደጋ ከይወርዶም ብምስጋእ ሽሙ ክግለጸሉ ዘይደለየ ሰብ ካልእ ምስክር ካብ ደሴ ንኤኤፍፒ ከም ዝገለጾ ኣብ ጥቓ ቆቦ ኣብ ዝርከብ ዞቡል ኣብ ዝተባሃለ ናይ ገጠር ዓዲ ሕወሓት ተኽሲ ብምኽፋት ኣብ ልዕሊ ሲቪላት ከቢድ ጉድኣት ኣውሪዱ ምስ በለ ዝሞቱ ሰባትን ዝዓነዉ ህንጻታትን ምርኣይ እውን ገሊጹ። ወሃብ ቃል ክልላዊ መንግስቲ ኣምሓራ ግዛቸው ሙሉነ ኣማእቲ ሰባት ማቶም ብትዊተር ጽሒፎም ነዚ ግን መረጋገጺ ኣይሃቡን። ኣቶ ግዛቸው ሕወሓት ከምዚ ዝኣመሰለ ክሲ ፍጹም ጌጋ እዩ ብምባል ብነጻ ክምርመር ጸዊዕ ኣሎ። ናይ ኢትዮጵያ ሰብኣዊ መሰላት ኮሚሽን ሕወሓት ኣብ ቆቦ ኣብ ልዕሊ ሲቪላት ፈጺምዎ ዝበሃል ዘሰንብዱ ጸብጻባት በፂሕና ኣሎ ክብል ኣብዚ ሰሙን ገሊጽ ኣሎ። ሕወሓት ኣብ ክልል ኣምሓራ ዘካየዶ ዘሎ ውግእ ኣብ ትግራይ ስግኣት ሞት ዝፈጠረ ሰፊሕ ጥሜት ክኽሰት ዝገበረ ምኽባብ ንምስባር እዩ ይብል። ተኽሲ ጠጠው ክብል ዓለም ለኸ ጻውዒት እንተወሓዘን
ፕሬዚዳንት ጆ ባይደን ኣብ ልዝብ ዝተመስረተ ስምምዕ ክፍጽሙ ዘይኽእሉ እንተኾይኖምን ኣብ ልዕሊ ተዋጋእቲ ወገናት እገዳታት ዘንብር ፈጻሚ ትእዛዝ እንተፈረሙ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ውግእ ሕዚ እውን ቀጺሉ ይርከብ። ገብረ መድህን ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ ነመስግነካ ገብረ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሰሜን ወሎ ከባቢ ቆቦን ከባቢኡን ብሓይልታት ሕወሓት ተፈጺሙ ብዝተባሃለ መጥቃዕቲ ልዕሊ 500 ሰባት ብዛዕባ መቕታሎም ሓበሬታ ከም ዝበጽሖ ኢሰመጉ ገሊጹ። 5 ጳጉሜን 2013 ዓመተ ምህረት ኢትዮጵያ ተፈጺሙ ብዝተባሃለ መጥቃዕቲ ናይ ሕርሻ ዘራእቲ ሓዊሱ ናይ ውልቀ ሰባትን ህዝብን ንብረት ምዕናኡ ከምኡውን ብርክት ዝበሉ ሰባት ካብ መንበሪኦም ምዝባሎም ብዝምልከት መረዳእታ ከም ዝበጽሖ ናይ ኢትዮጵያ ሰብኣዊ መሰላት ካውንስል ኢሰመጉ ኣፍሊጡሎም። ይኹን እምበር ሕወሓት ቅድሚ ሎሚ ብተደጋጋሚ ኣብ ዝሃቦ መግለጺ ብሓይልታቱ ኣብ ልዕሊ ንጹሃን ሰባት ቅትለት ይኹን ካልኦት መጥቃዕትታት ሰብኣዊ መሰላት ተፈጺሞም ንዝብል ከምዘይቕበሎን ብነፃ ወገን ምርመራ ክካየድ ክጽውዕን ጸኒሑ ይብል ጸብጻብ ኬኔዲ ኣባተ ካብ አዲስ አበባ። ኣብ ኢትዮጵያ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዕጡቃት ምንቅስቃስ ነጻነት ህዝብታት ቤንሻንጉል በህነን ንሓያለ ቦታታት ዞባ ካምሽ ድሕሪ ምቁፅጻሮም ተወሳኺ ሓይሊ ጸጥታ ሎሚ ናብቲ ዞባ ኣትዩ ክብል ኮሚሽን ፖሊስ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ኣፍሊጡ። ምክትል ኮሚሽነር ፖሊስ ትክልል ኢንስፔክተር ምስጋናው እንጅፍታ ምንቅስቃስቶም ዕጡቃት ኣብ ልዕሊ ሕብረተሰብ ቅልውላው እናፈጠረ እኳ እንተኾነ ኣብ ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ብምክንያት ውሱን ሓይሊ ጸጥታ ሕጊ ምኽባር ኣይተኻኣልን ክብሉ ንቪኦኤ ተዛሪቦም። ብተወሳኺ ጸጥታ ኣብ ምኽባር ዝነበሩ ኣባላት ኣኽባር ሰላም እውን ብካልኦት ዕጡቃት ተቐቲሎም ክብሉ ወሲኾም። ኣብ ዞባ ካምሽ ዝንቀሳቐስ በህነን ካብ ዓቕሚ ምክልኻል ትክልል ንላዕሊ ኮይኑ ምጽንሑን ካብ ዝተፈላለዩ ኣካላት ፌደራል መንግስቲ ደገፍ ሓይሊ ጸጥታ ክግበር ክሓቱ ከም ዝጸንሑን እውን ጠቒሶም ሎሚ ተወሳኺ ሓይሊ ናብቲ ዞባ ኣትዩለውን ኢሎም። ብመንግስቲ ትክልል ዝኽሰሱ ዘለዉ ኣካላት ብስልኪ ምላሾም ንምርካብ ዝተገብረ ጻዕሪ ኣይሰለጠን ክብል ናኮር መልካ ካብ ኣምቦ ሓቢሩሎም። እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ። ፓኪስታን ሎሚ ኣብ ዘርግሓቶ መግለጺ ጣሊባን ኣፍጋኒስታን ንዝኣተዎ ቃል ክትግብሩ ትፅቢት ምግባር ኣገዳሲ ዋላውን እንተኾነ ማሕበረሰብ ዓለም ነቲ ኣብ ኣፍጋኒስታን ተፈጢሩ ዘሎ ሰብኣውን ቁጠባውን ቅልውላው ንምብዳህ ሞራላዊ ሓላፍነት ኣለዎ ኢላ ምስ ሚኒስትር ወፃኢ ዩናይትድ ስቴትስ አንቶኒ ብሊንከን ዝተዘራረቡ ሚኒስትር ወፃኢ ፓኪስታን ሻህ ማሕሙድ ቃርሺ ማሕበረሰብ ዓለም ምስ ኣፍጋኒስታን ጽምዶ ንዘይምፍጣር ቅድሚ ሎሚ ዝፈጸሞ ጌጋ ከይድገም ዝብል እምነት ኣለኒ ኢሎም ኣለዉ። بمسارات منيسر قدات وصاي زوجو مغلصي بلينكن አገዳስነት ውህድ ዲፕሎማሲያዊ ጽምዶን እቶም ካብ አፍጋኒስታን ክወጹ ዝመረጹ ድልየቶም ዝማልአሉ መንገድን ከም ዝተዘራረቡ ጠቂሱሎም። ሰበስልጣን ዩናይትድ ስቴትስ ነቶም በአሽሓት ዝቁጸሩ ብደቡብ ሕብራት መንግስታት አሜሪካን ሜክሲኮን አቢሎም ዝመጹን ኣብ ትሕቲ ዓለም ለኸ ድልድል ደል ሪዮ ተኣኪቦም ዝርከቡ ፍልሰተኛታት ሄይቲ ምጥራዞም ቀጺሎም ኣለዉ። ምምሕዳር ባይደን ኣብ ቴክሳስ ኣብ ትሕቲ ትድልድል ደል ሪዮ መጽለልታት ብምዝርጋሕ ካምፕታት ሰሪሖም ዝነብሩ ዘለዉ ፍልሰተኛታት ምጥራዞም ኣሒልዎሎም። ኣብ ዶብ ዩናይትድ ስቴትስ ሜክሲኮን ዝርከብ ፈለግ ሪዮ ግራንዴ ብምስጋር 8,000 ዝኾኑ መብዛሕትኦም ካብ ሄይቲ ኣብኡ ይነብሩለዉ። ኣብ ሕብራት ሃገራት ኣሜሪካ ዕቁባ ንምሕታት ድልየቶም ኣብ ሃገርና ዕድላት የለን ብዝብል እዚ ናይ ምጥራዝ ተግባር ምምሕዳር ባይደን ካብ ፍሉይ ልኡኹ ንጉዳይ ሄይቲ ክስ ዝቐረበ እኳ እንተኾነ ኣይተቐበሉን። ፍሉይ ልኡኹ ዩናይትድ ስቴትስ ንጉዳይ ሄይቲ ነቲ ተግባር ዘይሰብኣውነትን ዘይውፅኢታውን ክብሉ ብምክሳስ ሓላፍነቶም ለቂቆም ኣለዉ። እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ። ኣካለ ስንኩላን ኣቐዲሞም ብዘመዝግብዎ ፍሽኽታ ምንቅስቃስ ፋሽፍቲ ዓይንን ካልእን አንቢቡ ዝድውልን መልእኽቲ ዘሕልፍን ቴሌፎን አንድሮይድ ከም ዝሰርሐ ኩባንያ ጉግል ኣፍሊጡ። እዚ ዕዮ ምልክታት ገጽን ምንባብ ማሽንን ኣጣሚሩ ዝሰርሕ ፈተነ ኮይኑ ተጠቀምቲ ብፍሽኽታ መኽፋት ኣፍን ምንቅስቃስ ገጽን ኣቢሎም ጥራይ ክድውሉ ብመንገዲ ቴሌፎን ሰላም ክበሃሃሉን ከም ዝኽእሉ ተፈሊጡሎም። እቲ ዝካየድ ዘሎ ፈተነ ኣካልቲ ጉግል ብመንገዲ አንድሮይድ ኣቢሉ ንኹሉ ዘካተተ ፍርያት ቴክኖሎጂ ንምስራሕ ምዃኑ ኣገልግሎት ዜና አጃንስ ፍራንስ ፕረስ ኣመልኪቱ። ብመሰረት ጸብጻባት ማእኸል ምክልኻል ሕማማት ኣሜሪካ 61 ሚልዮን ዝበጽሑ ኣካለ ስንኩላን ኣሜሪካውያን ኣለዉ። ነዚ ሃጓፍ እዚ ንምምላእን ቅድሚ መወዳድርቱ ኣፕልን ማይክሮሶፍትን ንምብላፅን እምበኣሪ ኩባንያ ጉግል ነዚ ብምልክት ዘንብብ ቴሌፎን ዝሰርሐ ጉግል ብድምፂ ትእዛዝ ዝህብ ማሽን ሰሪሑ ደኣ ይጽናሕ እምበር እዚ ሓድሽ ቴክኖሎጂ ግን ነቶም ክዛረቡ ዘይክእሉ ኣካለ ስንኩላን ኣክእሎ ንምፍጣር ዝዓለመ እዩ። እዚ ብነጻ ዝዝርጋሕ ኣፕ ኣብ ኣሜሪካ፣ ካናዳ፣ ብሪጣንያን ኣውስትራልያን ንተጠቀምቲ ውዒሉሎ።
ዜና በዝተፈጽሙ يغنيالنا منيا ازي كاب واشنطن دي سي زفنو راديو دمصي امريكا يو دحر زينا ناب وعلى حبرات هاجرات رابعي معلتو زحازم مبل 76 عمتا وعلى بايت حبرات هاجرات لو معربون قصيلولو صرف السايته وسخلوا شومنت دق انستيو اتن سلسته مختل بريزيدنت كونا كلوا اتن حموشته دما قدماي مينستر هاجراتين لو معربي ابتي مبل 76 حفشا وعلى حبرات هاجرات مدرخص مع مدب تتحيزولن يركب انت دقا زياده حدقات قلعت محبرسب كم دق انستيو اوالدن وحدات عليتن قديفنا يوم نسقم كوينا علمنا نحوي العقمي ايهلونا كبلا بريزيدنت سلوفاكيا سوزانا كابيتوف اب مفلمتا اتغباي كزاربا كلوا فلاميتي بريزيدنت تنزانيا زخونا ساميا سلوح حسن دما لبدا كوفيد 19 نزرخبنا يوم عبالتات ندحريت كيملسلنا سقاتها لنا كبلا تمال حموس اب اخيبا حبرات هاجرات تزاريبا وانا صحفي ودب حبرات هاجرات انتوني غوتيريزون ابتي تمال حموس غونا غوني زتخايدن سرعات مغب زملكت اخيبا نممحياش مهرت مغبن فرق حزب عالمنا طعي مغب زعدغل عقمي ابزي بلو خنتاتن اينا نركب بمخانو مهرت مغبنا بممحياش تبصحنت كنحيل يقبا كبلو اتحساسيبوم ابز اوان 3 بليون صقع سبات استمداتنا مغب زعدغلو عقمي يبلومن ببمعلتو كبدون بتأميو نمدقسيهم زخدو بأمائت مليونات سقوطريهم هزاناتي تأميلو إلوم أب إثيوبيان يمنن بمليونات سقوطر هزبنت أميت أبز تساطح الأوان بأنصار دما سيسو زخون مهرت مقبي كباخن يرألو إلوم أتا أخيبا نتين لحد عمت علمو السرحة لزلو حد مهرت مقبي بحدوش أكباب مس كبابيو خنتات تعنو زحلوه استمتعت أنا بقليلو كبات أحد خيل كخون علميو كم أون نايتي 10 شوعات تقصال نتزلو شتوتات لمعات نمعوات ودب حبرات هاجرات سقمت وتقبارات اتحدى تأميتنا بزيرو مراد زبل قدام نسوهابو مسرح أكاليو إلوم غوتيريز لبدا كوفيد 19 نتز أقام كقادر زل على قدانير ويلوم زي معري كففل كهلو غيرو طبوهم زورده بمليون زقوط سبات نبز قدد دخنات كتحلو غيرو إلوم زعبا فيروس كورونات مال حموس دارغا رأسا قداي مرح تخلن هاجرات كوين يوعيلو بفلاي بسنك اتلبدا مال اختم بفيديو السردو توقو بايت غزات إيرون موزوعلون مرحتي هاجرات أفريكا زاسمرلو زعبا يخوين وعيلو اتأخيبا نتي أب هاجرات أفريكا نتبرخت زمت زلو علوا منغستات زوصلو زلو زي حقاو سبقومتتاتن العيلو زاتيو أبتي اوان مرحت هاجرات أفريكا نسوقتا معراباوين نقيفهم أما خلاي مبراق بريزيدنت عراق برهام صالح أب هاجرومن كبابيون نزلو تقلعنت قبر شبرا سقات كم زفتر اللوم أبتي وعلا قليصهم بقبر شبراويان زورد حدقا مستنعق أي قبائن أبزوبانا نزفت أرقون ستات لحلو حلوان مزنقعت نمسهلونا هزبنان هاجرنا نحدقا زسات وحيلتات كلحخو نعزب على يلوم نصم وسيخهم علم لخ قبر شبراويان ندقفتو من نممكات انكو ممارتنا بحبار تتأميرنا مكلاست رحي يلوم قال اي ريبورت ان برلين اوروبا يزوسدنا ن 16 عموتات ان جرمن زمرها انجلا ميركل زسنابت الوقت يو قبر مدن توسخلو ميركل ناي مجمريا غوالانستيتي تشانسلرن اب مبرق جرمن زعبيا فلاميتي مرحتنيين بوليتيكاوي تساتفؤن اب اوروبا ناي حصين حصور مسفرسه يجميرو دحري ناي شحنت شعات ميتنتيس عنا قواطرا فرنجي ناي جرمن وهدت مخاريئن بزنبرو تشانسلر نبر هلموت كول مينستر دق انستيون منا اسين كوينن تشيمن اب كل تشح قواطرا فرنجي مراحيت كريستيان ديموكراتس كوينن اب كل تشحن حمشتنا قواطرا فرنجي بسبب سعيرن ناي كريستيان ديموكراتسن سوشال ديموكراتسن تمرات منغست مسريتن دحر ناي 3 عامتات سلطانن فلاماي كبيد قلولاو قطيمون ناي كل تشحن شمونتنا قواطرا فرنجي عالم لخ فاينانساو ودقات ناي جيرمن بانكتات نقي يبلا ابزنا برالو اوان ميركل بصنعات دويلن اب تقمتي كل تشحن شمونتنا قواطرا فرنجي اب غوني ناي فاينانس مينسترن كوينن منغستي كمز كلاخلوم نجرمناويان مرغاغص هيبان شعوء ناي اوروبا غنزب يورو كودقت كدحن عبي تارا كمز نبرني نغار يورو انتوديقو اوروبا يودق الى ميركل اب كل تشحن كل تناقواطرا فرنجي يورو انت تعويتو خا اوروبا يعود يورو كعود زخل دما نشمو زمتن سمور حبرت انت دافطيرنا ايو يلان
መርከል ከም ናይ ቅልውላው ቻንስለር እየን ዝፍለጣ ይብል ኒኮ ፍሬደር ኣብ ጀርመን ሪፖርተር ጋዜጣ ሱደት ዘይቱንግ ኣብ እዋን ስልጣነን ብዙሓት ዓለም ለኸ ቅልውላዋት ፈቲሐን ኣብ ጀርመን ጥራሕ ከይኮነስ ኣብ ሕብረት ኣውሮፓን ምስ መሻርክቲ ስግረ ኣትላንቲክ ከምኡውን ቻይናን ሩስያን ኢሉ ንሱ ናይ ኣንገላ መርከል ቅዲ ምስ ቻይናን ሩስያን ከይተረፈ ምዝርራብን እዩ ትብል እታ ቻንስለር ብዝብል ኣርእስቲ ናይ መርከል ህይወት ታሪክ ዝጸሓፈት ኣርሱላ ወይደንፌርድ መርከል ዓብይ ብድሆ ዘጋጠመን ኣብ 2015 ኣቋጥራ ፈረንጂ ዝነበረ ናይ ስደተኛታት ቅልውላው እዩ። ስደተኛታት ናብ ኣውሮፓ ይውሕዙ ኣብ ዝነበሩሉ እዋን ዶብ ከዓጽዋ ዝቐረበለን ሕቶ ነጺገንኦ መብዛሕትኦም ካብ ኩናት ሶርያ ዝሃደሙ ልዕሊ 1 ሚልዮን ስደተኛታት ናብ ጀርመን ኣትዮም ካብ ናይ ባዕለን ፓርቲ ከይተረፈ ሓያል ተቃውሞ ገጢምዎን ሕዚ እውን ድሕሪ 6 ዓመት ብመርገጽየን ከምዘይ ናሰሓ ይገልጻ። ሜርከል ኣብ ሃምቡርግ ምዕራብ ጀርመን ተወሊደን ወላዲ ኣቡአን ኣብቲ እዋን ምብራቕ ጀርመን ተባሂሉ ናብ ዝፍለጥ ታምፕሊን ናብ ዝተባሃለ ቦታ ቤተ ክርስቲያን ብቅስና ከገልግሉ ኣብ 3 ወርሒ ዕድሚአን ናብ ምብራቕ ጀርመን ተዛዊሮም ሕዚ እውን ናብታ ዝዓበያላ ከተማ ብዙሕ ግዜ ይመላለሳ መርከል ካብ ስልጣነን ምስ ወረዳ እንታይ ከም ዝሰርሓ ባዕለን ሓዊሱ ዝፈልጥ ሰብ የለን። ኣብ ነሓሰ ኣብ ዝተኣከበ መዐቀን ርእይቶ ህዝቢ ልዕሊ 5 ፍሉጣት መራሕቲ ኣውሮፓን ኣሜሪካን ተቐባልነተን ዝለዓለ እዩ። ብቕድሚት ማሊ ዝወፀ ዳህሳስ ማእኸል ምርምር ፒው እውን መርከል ኣብ ሰሜን ኣሜሪካ ኣውሮፓን ዞባ ኤስያ ፓሲፊክን ካብ ዝርከቡ ብቁጠባ ናይ ዝማዕበለ 16 ሃገራት መራሕቲ ዝለዓለ ተቐባልነት ኣለወን። ካብ 18,000 ተሓተቲ 77 ሚእታዊ ልዕሊ ኩሉ ኣብ ልዕሊ መርከል እምነት ኣለዎም። ሕዚ ግን እዋን ኣኺሉ ንጀርመን ንኣውሮፓን ንናይ ምዕራብ ዓለምን ናይ መርከል ምፍላይ ናይ ፖለቲካ ዘመነን መወዳእታ እዩ። ገብረ መድህኔ ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ። ካብ ዋሽንግተን ዲሲ ዝፍኖ ቴሌቭዥን ኣብ ሬድዮ ድምፂ ኣሜሪካ ይቕጽለሎ መደብ ክሕጽልቢ ከመይ ቀኒኹም ዕዱማት ክሕጽልሚ ንሎሚ ካብ ዝሓለፈ ሰሉስ ዝቐጸለ ብዛዕባ እዚ ትርእይዎ ዘለኹም ፍሉይ ምድላዊና ክንዛረብ ኤርትራ ካብ ዘፍረየቶም ዝዓበይን ገዳይምን ኣዋሃድትን ኦርጋኒስታን ሙዚቃ ዝለዓለ ሽምን ክእለትን ከም ዘለዎ ዝንገረሉ ዓብደላ ኣቡበከር እዩ። ዝሓለፈ ሰንበት ብናይ ሞያ ብጾቱን ኣድነቕቱን ፍሉይ ናይ ክብርን ናይ ስነዳን ምሸት ተዳሊሉ ነይሩ። ነቲ ውራይ ብቐንዱ ዘዳለዎ ስነ ጥበበኛ ሃብቶም ደበሳይ ተቐበል ነገር እዚ ታሪኽና ባዕልና ክንዝግን ዘይክልና መዓት ከዚህ ማህዋት ዝገበልና ስለዚ ምንም እዩ ኣይብልኛ ብዙሕ ዝጎደሎ ነገር ክህሉ እዩ ግን መበገሲ ክኾነና ዝኽእል ነቶም ዝያዳ ሪሰርች ክገብሩ ዝኽእሉ ብዛዕባ ሙዚቃ ዘመናዊ ሙዚቃ ኢልካ መበገሲ መበገሲ ክኾኖም ዝኽእል ነገር ክኸውን ምዃኑ ዘጠራጠር ኣይኮነን። بعدين أستاذ عبد الله أبو بكر سلطة أمنني إذا مسلط عليه مسجد سلطة كذلك يا مسلطة أتم الناسين مسجد جارن بحلي كما على عبد الله أبو بكر أمونه تيركم نيرو كمينا وجاهي أبسدت فريق رفتات عن فريق الدرمان كل عينة الإنسترومنت تتصاد من حيلة دربي صباح زنابي كولومبيانا تدمسيسو في تأثر زقبوز زنابي بوز درفتات عبد الله وغدر من جدان سمنسي يوم البزنس سمعتي كوتش الجنيرو بيّنة تخلي ودبو اللايو ناتي مدر زمرحون يرو مس عبد الله كاب سعودي جميرم طبوق عرك الناس لزنبرم ناب بولينيا خيترفي أبزقشلو أوانات ካብ በዓል ዓብደላ ዘይፍለ ዝነበረ እዩ። ብዛዕባ ታሪኽን ጉዕዞን ዓብደላ ይገልጽ ነይሩ። ምስኡ ዝጀመሩ በዓል ሃይለ ገብሩ፣ ነባር ተጻዋታይ ሳክስፎን ተስፋ ማርያም ኪዳነ ከምኡ ኣብ ገድሊ ናጽነት ንሙዚቃታቶም ማዕረ ክንደይ ከም ዝጸለዎ ዝገልጽ ሙልጌታ በይን ወዲ ዛግር ሓጸርቲ ርእቶታቶም ይህቡ። ዓብደላ ገልጾ እንተኾይነ ዓብደላ ባዕሉ ፍቕሪ እዩ
فقري مالتك موسيقى السوق كله نجر الرجل دا جبري معنا قبل علي درجة دبسعنا عبد الله أبو بكر سازين إننا خبرو خنبل نتقول له سرحو زجبرو أن خنا كنيت كان موجس نابز تقريبنا لنا عبد الله أب معبال سنة مودرن موسيقى إيرترا أبركوتو قليل يكون تفولي زجبرو جين نحن مبضحة جزء ناي زجبرو عبيتي زحلفون زلون كنسند أي كأن الموسيقى مو زلون معلتي بعبد الله خمسي كنسند مجمرنا هذا تاريخ بهوته موكس نقبل نتحبس مقالة أتي فولي زجبرو نايلو معلتي هذا تي زبالة نبارن موكس تكون تاريخ نقدف لنا ما بزقات أمزي خمس ولا هايلة عبد الله مالت ناي كل إحنا موكسي أم مودرن موسيقى إيرترا عبي معبالها عبي لوتي ممهرنا غيناتهم هروحنا نحنا بخمس درجات وتحنا نكوبينا نقد صادي كمان كوم عينت نتحلف نقوله ابن عبد الله ناي يوم تزلو من شاتنا عبي أبنك عبد الله حالي بزح حبر كتوز جوراي أب معبلا ناي إيرترا موسيقى بفلاي إنسترومنتال ميوزك كمون بس حاسس تفعل على درفتي ريكوردين بالمقبر ناي إيرترا موسيقى أنا مودرنايزيشن يعني غيار قوا حليفون دراماشين إحنا عندكم بالي كابتن جماري حدا مخانا عبد الله أبو بكر يذكر الذين عبد الله نويح مجدز مسائي قبل إخراج الميرون أبي توقع خيدو أبو سبعة سعودي عربية مساحة درفتي مساحة موسيقى للصراحة بفلاك إنسترومنتال ميوزك زغورو تأشمتات عبيد السواصو بقى زرع يكونن عبد الله حدا خطي زلنا الجون ناي إيرترا موسيقى إيري خيلي زعمن عبد الله أبو بكر هو نايلوم معلتي بتبعت حدا خبهم حطهم درسايو بتبعت تاريخ زخسنت مسكم متحاورتون ديالو تصرحوا فيديو تاريخ ناي بخمي ناتو معباليتات مسكلو بحارتهم مسوس صرح سوات كاني أفلوتو دهاو فيديو تسندي وتفولي تقبرزي مبضحت جيزي نايتم عبيت درفتنا فما أبنت كنقلت نخدنا نايب على أطوران سجيد أبدو قربا جيزي حالفو نايب على الأمين عبد اللطيف أتي موكس خي قدفو مخادم معنا عبد قداتي فولي تقبرو نايلو معتقين إذا موكسسي عبد الله بهي وتخلط لتسرحي نتوم دلو موسيقى نياتاتنا ون بحيجي خمسة عين زخون كتفلو تفولي تحواس ويكا فولي نقر تقبرو نايلو معتسي أبتي نكبر عبد الله أبو بكر تدالو مشات بزحات عبيتنا اشترن سنة بنياتات أبا مدرخ وتيوم بزعب عبد الله نتسألو انت زاريبو ميرم ممهر عبد الله أبو بكر صرحو ألبوماتيو طرز موسيقى إيرترا زبل من السيد دمساوي قرماي عندهم بعل زمن زبلانا يمان باريان كالودر فتاتن رقاتن عمقاتن قتمتاتن زيمتاتن إيرترا زلع على درجة زبس حلون نعاناون بيت مرتي خوين الناس انه كوا ابزخ نبص حكي إلنا يبل المجمع ممر عبد الله أبو بكر كل جزء خد جولسو كابتز زخبد زوز دلكا ويك زخبد الفتناتاتيو مهناتو سنتوباو تراحلكا كم زخونا ما نسنتوباو تحالفو أيقونن ني ولدوتات زأكل بموسيقو زهانتن ني يرجع مول ورسدي إرتراون نتوم ليجندرز بحلوي كأني عبيت السودان إرترا كم بعل هايلا قبرو حقوس بهانة يمانة قبر الباريا لذي أتوم تلقى موسيقى فتوى قينا موسيقى فكرة قينا بموسيقى ولدتات تتصنعني عن إرتراوي سمعتات إرتراوي وكله إرتراوي زبلة كم هاجر كم حزب سمعتات كلها كانت أجرهم كوينهم بدحريهم ممر عبد الله أبو بكر لذي كابزوب سنة أوازي أتم شنو مال علكا عبد الله خيط أصحى حل فايت كألني لذي نعاي كم قرماي كابقول عنا تيت حزيز حلفكو ناي سدت جزيات كله تمخا أني بعزه هو تكري أخلو لومي أبزع مدرسة زي آخر أخلو نعاي ناتي ناي جزار سي حلمتات يوسي لذي نعاي لو مشل حد خاطر حلمتات زي قاعد كلها مشت يعني سانج عدنا عبد الله هجي عبد الله أنت فضل عبد الله
مثلا سايد جنريشن بتشهزوا له زي ما ده مسوي الصراحة كويس إذا خلينا نحاول الكوني بناتو تعالي بناتو كيفت زي ما تيها لعبوا أرنجمنت ديبلا تتافي على زي ما أبو عبد الله زي ما تانكن إذا هيجي إن شاء الله أنا رايح درس نابزون دكنا بتشهزوا ناتو حيلين ناتو قلتن ناتو حنقول فسوسل عبد الله أبزربو أم ودعتها السساتات نعب محبر تياتر أسمرا بإيدي حيزو زراخبني نبار درافاي زرزجي جرزجي هريبل زرزجي نفيو قزارب كله أبحنتي اندا زمدي قوفي بلنمو كم زدرف حبيراتني دمسو مسسمع عن دما ورقتو حيزي ناب ماتقا أتيلو دحرقمو من كهولو يبل مقدر فقاري تسمع عن دا درمس بركو مقلترا نقبل تلحينا قلترا قلنا سمعوا له ما تحذيب قلتنا زي ما تاتن هتقاطعي بيز صلاح الدين أبو بكر عبد الله أبو بكر إذا خبر زي رايدون مشات بخمي يجيبوا الكعكة الفضل أمنني جالك مسؤول أنا خرجوا إلى حسب أيفلتني مهناتي عبد الله مالسي كم زي بقى حو كوانا بس كله تلي تسمع موسيقى سي عبد الله مسرحه كودن كم زي بقى عبي فنان يسمعك سمس عبد الله متصوات مالت حنت موسيقى متصوات مالتي بقى بصيك اللي نتحبس عبي بتاع شمي قويتو بيساق السلام ببهال عبد الله دما كاتم حنت هاجر ما هاجرنا حبتي ناي بحلاو الرشا زمص ولدو خم حلال فلنا دخل تاريخ كافد دنصي عبد الدنيا اب مودعتا بزوم كلته ادنقتي عبد الله خنود عبد الله كيك وي هبستي قرص زمصو اليوم عبد الله باكل اب ذكري ومخالم حقوسات مخانوم يقولوا اوكي شمي حسن امان يبها عبد الله دعمي في سرتنا موسيقى فداري كون زفتر كون يسمع عن فلاي ابي هترا سلازي ناتو خبرت شمي محمد امان بحال عبد الله مالت ابز عدي دفرتو بس بزعبو خلوها خلو قلنا يتم عبيت في ناي إيرترا موسيقيات كم زعينة سريعة خلوها خلو شيء دعمي خات قرب أمزي كل جزء سي قال له دحر مقارن جاي لوسب زاربون كلش عبد الله خلاص تم نايتم حالات موسيقيات ولا تم درفتي ناتم دحر مقارن جا باك مخانو حقوق مخانو سي بزكاة أمزي هم سمعنا خان وقن ريمتنا was good and congrats for his 50 years anniversary. ዋሽንግተን ዲሲ ዝፍኖ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ቪኦኤ ትግርኛ ኣብ 222631 ሜትር ባንድ ኣብ ፌስቡክ ኣብ ዩቲዩብን ከምኡውን ኣብ ሳተላይት ብቪኦኤ